ئەسسالامۇئەلەيكۇم، بارلىق شەرقىي تۈركىستانلىق قېرىنداشلار. ھەممەڭلارنىڭكى ھەر ۋاقتىڭلار خەيرلىك بولسۇن. ئەسلىدە بۈگۈن مەن بۇ يەردە سۆز قىلىشىمنىڭكىمۇ بىر مەقسىتىم يوقتى. لېكىن بۈگۈن بىلىسىلەر ھەممىمىزگە، بۈگۈن نورۇز بايرىمى. ۋە نورۇز بايرىمىنىڭكى بايرىم بولۇشى بىلەن، ئالدى بىلەن ھەممەڭلارنىڭكى نورۇز بايرىمىڭلارنىڭكى قۇتلۇق بولۇشىنى تىلەيمەن. ئەپسۇس، مىللىتىمىز ئىرقىي قىرغىنچىلىققا ئۇچراۋاتقان ۋە ۋەتىنىمىز، دۆلىتىمىز ئىشغال قىلىنغان بىر ۋاقىتتا، بىزنىڭكى نورۇز بايرىم ئۆتكۈزۈشىمىزمۇ، ئۆتكۈزەلىشىمىزمۇ، ئۈنۈملۈك ئۆتكۈزەلىشىمىز مۇمكىن ئەمەس. ھەتتا 1949-يىلدىن بېرى خىتايلار شەرقىي تۈركىستاننى بېسىپ قىرغاندىن بېرى بىز رەسمىي ھالەتتە بىر مىللەت بولۇش سۈپىتىمىزدە بۇ نورۇز بايرىمىنى ۋە ياكى باشقا مەيلى دىنىي جەھەتتىن بولسۇن ۋە ياكى باشقا مەدەنىي جەھەتتىن بايراملىرىمىز بولسۇن، بۇلارنى ئۈنۈملۈك بىر شەكىلدە تەبرىكلەپ، خۇشال ئۆتكۈزەلمىدۇق. ئەمدى بۈگۈنكى سۆزلىشىمنىڭكى سەۋەبى، ھەممەڭلارغا مەلۇم، بىز ھازىرقى ۋاقىتتا، ئەزىز قېرىنداشلار، بىز بىر ئىرقىي قىرغىنچىلىققا ئۇچراۋاتقان بىر مىللەت. دۆلىتىمىز ئىشغالىيەت ئاستىدىكى بىر مىللەت. ئانىلىرىمىز، ئاچىلىرىمىز، قىزلىرىمىز، دادىلىرىمىز، ئاكىلىرىمىز، ئىنىلىرىمىز، بالىلىرىمىز، بارلىق تۇغقانلىرىمىز قىرىلىۋاتىدۇ، باسقۇنچىلىققا ئۇچراۋاتىدۇ، ئىشكەنجىگە ئۇچراۋاتىدۇ ۋە ۋەھشىيلەرچە ئۆلتۈرۈلۈۋاتىدۇ، ئەزىز قېرىنداشلار. ۋە بۇ ۋاقىتتا بىزنىڭكى نېمە قىلىشىمىز كېرەك؟ ئۇسسۇل ئويناش، ناخشا مۇزىكا ئېيتىپ، خىتايغا ماسلىشىپ، ئۇيغۇرلار مانا ئۇسسۇل ئويناۋاتىدۇ. ئۇيغۇرلار خۇشال، ئىرقىي قىرغىنچىلىق يوق دېگەن يالغان ئىدىيەلەرگە، يالغان سۆزلەرگە ئەگىشىپ دۇنياغا شۇنداق ئۆزىمىزنى كۆرسىتەمدۇق؟ ياكى ئىرقىي قىرغىنچىلىققا ئۇچراۋاتقانلىقىمىزنى، دۆلىتىمىزنىڭ ئىشغال ئاستىدا ئىكەنلىكىنى تونۇپ ۋە بۇ مەسئۇلىيەتنىڭكى، بۇنى توختىتىش، بۇ ئىرقىي قىرغىنچىلىقنى توختىتىش، دۆلىتىمىزنى ئىشغالدىن قۇتۇلغۇزۇش مەسئۇلىيىتىمىزنى ئۆز ئۈستىمىزگە ئېلىپ، بىرلىكتە ھەرىكەت قىلىدىغان ۋاقىتمۇ؟ شۇنى سورىشىمىز كېرەك، ئەزىز قېرىنداشلار. مەن بايام بۈگۈن بىر قىسقىچە يازما نېمە قىلدىم، شۇنىڭ بىلەن كەچۈرۈم سورايسىلەر، مېنىڭكى ئۇيغۇرچەم ئەپسۇس ئاجىز بولغانلىقى ئۈچۈن، بۇ بىر رېئاللىق. مەن ئۆزۈمنى كېلىشتۈرۈش ئۈچۈن تىرىشىۋاتىمەن. ئاجىز بولغانلىقى ئۈچۈن مەن ئۇنى باشتا ئىنگلىزچە يېزىپ، كېيىن ئۇيغۇرچىغا تەرجىمە قىلىنىدىغانتىم. شۇنىڭ بىلەن ھازىرقى سۆزلىشىمدىمۇ بەزى تاقا-تۇقىلىق بولسا، توغرا چۈشىنىشىڭلارنى تەلەپ قىلىمەن. ئەمدى بۇنى يېزىپ قېرىنداشلىرىمىزغا، بىزنىڭكى بۇ ئۇسسۇل ئويناش، ناخشا ئېيتىپ، داقا-دۇقا قىلىشىمىز توغرا ئەمەس ئىكەنلىكىمىزنى ئۇقتۇرۇش ئۈچۈن بىر يازما يازغانتىم. ۋە بۇ يەردىكى ئالاھىدە تاللىغان رەسىممۇ، يەنى سىزما رەسىم بولسىمۇ، ۋەتەندە خىتايلار بىزنىڭ خەلقىمىزگە بېشىغا مىلتىق تەڭلەپ، ئۇسسۇل ئوينايسەن، ناخشا ئېيتىسەن، خەلقئاراغا ئۇيغۇرلارنى بەختىيار، خۇشال بىر، بەختلىك بىر مىللەت كۆرسىتىش ئۈچۈن ۋە ئىرقىي قىرغىنچىلىق بولمايۋاتقانلىقىنى، يالغان تۆھمەتلىرىنى، يالغان ئىدىيەسىنى ئوتتۇرىغا قويۇش ئۈچۈن قىلىۋاتقان نەرسە شۇ خىتاينىڭكى. شۇ نېمىنى كۆرسىتىش ئارقىلىق مەن قويدۇم، مۇشۇ بىزنىڭ ھالىتىمىز مۇشۇ. خىتاي مانداق قىلىۋاتقاندا، بىز چەت ئەلدە، بىز خىتاينىڭكى بۇ يالغان نېمەلىرىگە، تەشۋىقاتلىرىغا ئەگىشىپ، ئۆزىمىزنى خۇشال، بەختىيار كۆرسەتسەك، خەلقئارا نېمە دەيدۇ؟ خەلقئارا بىزنى قانداقمۇ بىر رەزىل بۇ مىللەت بۇ دەپ ئويلايدۇ دەپ شۇنىڭ بىلەن يازدىم، ئەزىز قېرىنداشلار. شەخس سۈپىتىڭلار بىلەن ئۇسسۇل ئوينامسىلەر، ناخشا ئېيتامسىلەر، قەتئىي كارىم يوق. مەنمۇ بەزى بىر بۇلۇڭغا چىرىپ، نېمە قىلىپ كەتسەم، چۈشكۈنلىنىپ كەتسەم، بىر بۇلۇڭغا چىرىپ، خېدفوندىن بىرنى تاقىۋېلىپ، ناخشا ئاڭلايمەن بەزىدە. ئەمما مەن ئوتتۇرىغا چىقىپ، دۇمباڭ، دۇمباڭ، دۇڭ، دۇڭ قىلىپ كەتمەيمەن، ئەزىز قېرىنداشلار. ۋە بىزنىڭ بۇنداق قىلىشىمىز، ئەپسۇسكى، خاتالىق. بۇنىڭغا، بۇ مەسئۇلىيەتنى تونۇشىمىز بىزنى قارا جەمئىيەتنىڭ ئادىمى قىلىۋەتمەيدۇ، خىتايلار دېگەندەك. ئەكسىچە، مەسئۇلىيىتىمىزنى تونۇغانلىقىمىزنى بىلدۈرىدۇ. ۋە بىز خىتاينىڭكى بۇ ئويۇنلىرىغا ئالدانمايدىغانلىقىمىزنى ۋە بۇ سۇيىقەستلىرىگە يول قويمايدىغانلىقىمىزنى بىلدۈرىدۇ، ئەزىز قېرىنداشلار. توغرا، نورۇز بۈگۈن. نورۇزنى ئۆتكۈزۈشىمىز كېرەك. ئەمما ھازىرقى ھالەتتە قانداق ئۆتكۈزىمىز؟ شۇنى بىلىشىمىز كېرەك. ھازىر ئۇسسۇل ئوينايدىغان، ناخشا ئېيتىدىغان، كوللېكتىپ شەكىلدە، شەخسىي جەھەتتىن ئېيتامسىلەر، ئوينامسىلەر، ئۆزۈڭلار ئادەم كۆرۈنمەيدىغان بىر بۇلۇڭغا چىرىپ ئوينامسىلەر، نېمە قىلساڭلار ئۆزۈڭلارنىڭ ئىشى. ئەمما كوللېكتىپ بىر مىللەت سۈپىتىدە ئۇنداق قىلىشىمىز توغرا ئەمەس. ئەزىز قېرىنداشلار، بۇنداق ھالەتتە قىلىدىغان ئىشىمىز، ناخشا ئېيتساقمۇ، ۋەتىنىم، مىللىتىم، دۆلىتىم دەيدىغان ناخشىنى ئېيتىشىمىز كېرەك. ئاي خېنىم، ۋاي خېنىم، جان خېنىم، ئاخچى خېنىم، بۇنى دەپ ئاغزىمنى بۇزماي، بىر نەرسىلىك نېمە قىلماسلىقىمىز كېرەك، ئەزىز قېرىنداشلار. ئوقۇساق شېئىرلىرىمىزنى نېمە قىلىشىمىز كېرەك؟ ئاز بولساق شېھىتلىرىمىزنى خاتىرىلىشىمىز كېرەك. ئۆلۈۋاتقان قېرىنداشلىرىمىزنى، تۇغقانلىرىمىزنى، ئاچىلىرىمىزنى، سىڭىللىرىمىزنى، ئانىلىرىمىزنى، بالىلىرىمىزنى ئويلىشىمىز كېرەك، ئەزىز قېرىنداشلار. بالىلىرىمىزغا مەدەنىيىتىمىزنى، ئۇسسۇلىمىزنى تونۇشتۇرمىساق، ئۇنتۇپ قالىدۇ. ئۇسسۇلنى، باشقا نەرسىنى قايتىدىن نېمە قىلىۋالغىلى بولىدۇ، ئۇنتۇپ قالمايدۇ. ۋىدېئولار بار، ئاقچا-كۆكچىلەر بار، ئۇنى قايتىدىن شەكىللەندۈرۈۋالغىلى بولىدۇ، ئەزىز قېرىنداشلار. ئەمما ياشلىرىمىزغا، بالىلىرىمىزغا مۇشۇنداق ھالەتتە قېرىنداشلىرىمىز، مىللىتىمىز قىرىلىۋاتقان ۋاقىتتا ئۇسسۇل ئويناپ، ناخشا ئېيتىشنى ئۆگەتسەك، ئەتە-ئۆگۈن سىز سەكراتقا چۈشكەن ۋاقتىڭىزدا شۇ بالىلىرىڭىز سىزنىڭكى ئۆلۈۋاتقىنىڭىزغا قارىماي، شۇ ناخشا ئويناپ، ئۇسسۇل ئويناپ، ئى قىلىپ ئولتۇرىدۇ. بۇنى قىلمايلى، ئەزىز قېرىنداشلار. ئويغىنايلى، 100 يىل بولدى ئابدۇخالىق ئۇيغۇرنىڭكى «ئويغان ئۇيغۇرۇم» دەپ شېئىرىنى يازغانغا. 100 يىلنىڭ يازى ئويغىنالمايۋاتىمىز. يەنە شۇ دۈشمەننىڭكى ئۇسسۇللىرىغا، داپلىرىغا، قىلىقلىرىغا ئەگىشىپ، ئۆزىمىزنى ۋەيران قىلىۋاتىمىز، ئەزىز قېرىنداشلار. نورۇز كۈنىنى ئۆتكۈزۈشىمىز كېرەك. تارىخىمىزنى جەھەتتىن ئۆتكۈزۈشىمىز كېرەك. خەلقئاراغا، ئۆزىمىزنىڭ خەلقىمىزگە، بالىلىرىمىزغا چۈشەندۈرۈشىمىز كېرەك. بۇرۇن بىزنىڭكى نورۇزنىڭ تارىخىنى چۈشەندۈرۈشىمىز كېرەك. تارىخىمىز ماندا، نورۇز ماندا سەۋەبلىكتىن بىز نورۇز ئۆتكۈزدۇق. لېكىن دۆلىتىمىز ئىشغال قىلىنغاندىن كېيىن، خەلقىمىز ئىرقىي قىرغىنچىلىققا ئۇچراۋاتقاندىن كېيىن، بىز بۇنى قىلالمايۋاتىمىز، بالام، ياكى بۇنى قىلالمايۋاتىمىز، خەلقئارا، دەپ چۈشەندۈرۈشىمىز كېرەكتى. بىزنىڭ ئۇزۇن يىل، نەچچە مىڭ يىللىق تارىخىمىز بارلىقىنى، مۇستەقىل بىر دۆلەت ئىكەنلىكىمىزنى خەلقئاراغا بىلدۈرۈشىمىز كېرەكتى. ۋە بىر يەردە جەملىشىپ، ناخشا ئېيتىپ، ئۇسسۇل ئويناشنىڭ ئورنىغا، ما دۆلىتىمنى قانداق ئەسلىگە كەلتۈرىمەن؟ ما خەلقىمنى قانداق بۇ ئىرقىي قىرغىنچىلىقتىن قۇتقۇزىمەن؟ ئا يەردىكى ئاچا-سىڭىللىرىمنىڭكى، ئانىلىرىمنىڭكى، قىزلىرىمنىڭكى باسقۇنچىلىقىنى قانداق توختىتىمەن دەپ قىلىشىمىز، ھەرىكەت قىلىشىمىز كېرەكتى، ئەزىز قېرىنداشلار. شۇنداق پائالىيەت ئۆتكۈزۈشىمىز كېرەكتى. قانداق بىر مىللەت بىز؟ ئۇزۇننىڭ يازى مەن سۈكۈت قىلىپ ئولتۇردۇم. يەنە سۈكۈت قىلساق، يەنە قىرىلىپ كېتىۋېرىپ بارىمىز. يەنە خىتاي ئويۇنلىرىنى ئويناۋېرىپ بارىدۇ. ئەزىز قېرىنداشلار، باشقىلارنىڭكى رېئاللىق كۆز قاراشلىرى ياكى ئۈمىد بىلەن كۆز قارىشى بىلەن بىر ئوتتۇرا بىر رېئاللىق بار بۇ يەردە. بىز دۆلىتىمىزنى ئەسلىگە كەلتۈرەلمىسەك، سىزنىڭ نە تىلىڭىز، نە مۇزىكىڭىز، نە دىنىڭىز، نە باشقا نەرسىڭىز، ھەتتا مەۋجۇتلۇقىڭىزمۇ قالالمايدۇ، ساقلىيالمايسىز. باشقىلاردەك 10 يىل، 20 يىل، 50 يىل، 100 يىل ۋاقتىمىز قالمىدى بىزنىڭكى. بەك ئېشىپ قالسا، بەلكى 10، بەلكى 15 يىل ۋاقتىمىز بار. بۇ پۇرسەتنى قولدىن كەتكۈزۈپ قويساق، تامامەن قىرىلىپ يوقىلىمىز، ئەزىز قېرىنداشلار. ئۇنىڭدىن كېيىن ئۇسسۇلىڭىزمۇ، ناخشىڭىزمۇ، دېپىڭىزمۇ، ئاقچا نەرسىڭىزمۇ، كۆكسىڭىزمۇ كۆمۈلۈپ كېتىدۇ شۇ تارىخقا. ئەزىز قېرىنداشلار، نومۇس قىلايلى. نومۇس قىلايلى. بىز، يەنە تەكرارلايمەن، بىر ئىشغالىيەت ئاستىدىكى بىر دۆلەتنىڭكى ئەۋلادلىرى، بىر ۋەتەننىڭ ئەۋلادلىرى، ئىرقىي قىرغىنچىلىققا دۇچ كېلىۋاتقان بىر مىللەتنىڭ ئەۋلادلىرى. بىزنىڭكى بىرىنچى مەسئۇلىيىتىمىز ھەممە نەرسىدىن ئۈستۈن دۆلىتىمىزنى ئىشغالىيەتتىن قۇتقۇزۇش، خەلقىمىزنى ئىرقىي قىرغىنچىلىقتىن قۇتقۇزۇش بولۇشى كېرەك. ھەممە نەرسىمىزنى، مېلىمىزنى، جېنىمىزنى، قېنىمىزنى، تىلىمىزنى، ۋاقتىمىزنى، ھەممە نەرسىنى شۇنىڭغا، بايلىقىمىزنى، ھەممە نەرسىنى شۇنىڭغا سەرپ قىلىشىمىز كېرەك، ئەزىز قېرىنداشلار. بۇنداق ئويۇن ئۇسسۇل نەرسىلەرگە ۋاقتى بار، ئەمما ھازىر ئۇ ۋاقىت ئەمەس. ئەتە-ئۆگۈن ۋەتىنىمىزنى، دۆلىتىمىزنى ئەسلىگە كەلتۈرۈپ، خەلقىمىزنى قۇتقۇزغاندىن كېيىن، ئومۇمىي مىللەت سۈپىتىدە ئۇسسۇل ئوينامدۇق، نېمە قىلامدۇق، ناخشا ئېيتامدۇق، ئۇ چاغدا يارىشىدۇ. ئۇ چاغدا يارىشىدۇ. ئۇ چاغدا بىرىنچى بولۇپ مەن چىقىپ ئۇسسۇل ئوينايمەن. مەن چىقىپ ناخشا ئېيتىمەن ئەگەر كېرەك بولسا. ئەمما ئۇ چاغقىچە بىز كۈچىمىزنى، ھەممە بار نېمىمىزنى، شۇ ۋەتىنىمىزنى ئازاد قىلىش ئۈچۈن، قۇتقۇزۇش ئۈچۈن، مۇستەقىللىقىمىزنى ئەسلىگە كەلتۈرۈش ئۈچۈن سەرپ قىلىشىمىز كېرەك. تارىختا بىر مىللەت ئۇسسۇل ئويناپ، ناخشا بىلەن ئۆزىنى قۇتقۇزالىغىنى يوق. ئەمما ئۇسسۇل ناخشا بىلەن ۋەيران بولغان نۇرغۇن مىللەتلەر بار. بۇنى تارىختىن، تارىخنى ئازراق ئوقۇغان بولسىڭىز، گوگلدىن ئىزدەپ باقسىڭىز تاپالايسىز. بىز كەلگۈسىمىزدىكى ئەۋلادلىرىمىزنى مەسئۇلىيەتچانلىق بولۇشقا ئۆگىتىشىمىز كېرەك. نېمىنىڭ توغرا ئىكەنلىكىنى، نېمىنىڭ خاتا ئىكەنلىكىنى بىلدۈرۈشىمىز كېرەك. نېمىنىڭ قايسى ۋاقىتتا قىلىنىدىغانلىقىنى، نېمىنىڭ قايسى ۋاقىتتا قىلىنمايدىغانلىقىنى ئۆگىتىشىمىز كېرەك. ئۆز ۋاقتىدىكى بىزدىن بۇرۇن كەلگەن ئەجدادلىرىمىزنىڭكى مۇشۇنداق خاتالىقلىرى تۈپەيلىدىن مانا بۈگۈنگە قەدەر 100 يىلنىڭ يازى بۇ مىللەت ئويغىنالماي ئىرقىي قىرغىنچىلىققا ۋە ئىشغالىيەتكە دۇچ كېلىۋاتىدۇ ۋە دۇچ كېلىۋاتىمىز. چۈنكى ئۆز ۋاقتىدا دۈشمەنگە قارشىلىق قىلماي، يەنە شۇ دىرىڭ، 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 دىڭ، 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 دىڭ قىلىپ ئولتۇرغىنىمىز ئۈچۈنلا مانا مۇشۇ كۈنگە سەۋەبچى بولدۇق. دۇنيادىكى باشقا بىر مىللەت، بىزنىڭ كۈنىنى كۆرۈۋاتقان باشقا بىر مىللەت بۇنداق قىلىپ باققىنى يوق. بۇ يەردە ناخشا ئۇسسۇلغا قارشىلىقىمدىن ئەمەس. ناخشامنى، ئۇسسۇلۇمنى، مىللىتىمنىڭ ناخشىسىنىمۇ، ئۇسسۇلىنىمۇ مەن سەمىمىي ياخشى كۆرىدىغان بىر ئادەم. ئەمما مەن مىللىتىم قىرىلىۋاتقان ۋاقىتتا مەن ئوتتۇرىغا چىقىپ، «جۈرۈڭ ناخشا ئېيتىمىز، ئۇسسۇل ئوينايمىز» دېمەيمەن. يامان ئاڭلىغۇم كەلسە، شۇ ھېدفوندىن بىرىنى تاقاپلام، بىر بۇلۇڭغا چىرىپ، ئادەم كۆرمەيدىغان يەردە يامان ئويناپ كەتكۈم بەرسە، ئويناپمۇ جۈرمەيمەن، ئەمما كەتكەن بولسا، ئۆزۈم ئوينىۋالساممۇ بولىدۇ، ئادەم كۆرمەيدىغان يەردە. ئۆزۈمنى قاندۇرۇۋېلىش ئۈچۈن، ھېسسىياتلىرىمنى ياكى ئىنسانلىق نېمەمنى، تۇيغۇلىرىمنى قاندۇرۇۋېلىش ئۈچۈن قىلىشىم كېرەك بولسا، ئاشۇنداق قىلسام بولىدۇ. سىزمۇ ئاشۇنداق قىلسىڭىز بولىدۇ. ئەمما خىتاينىڭكى ئايەردە قورال تەڭلەپ بېشىغا ئۇسسۇل ئوينايسەن، ناخشا ئېيتساڭ، خەلقئاراغا ئۇيغۇرنىڭكى بەختىيار، خۇشال ئىكەنلىكىنى كۆرسىتىشىمىز كېرەك. ئىرقىي قىرغىنچىلىق يوقلۇقىنى كۆرسىتىشىمىز كېرەك دەپ ئايەردە خەلقىمىز قىلىۋاتىدۇ. بىز بۇ يەردە چەت ئەلدە نېمە ئىش قىلىۋاتىمىز، ئەزىز قېرىنداشلار؟ بىزگە خەلقئارا كۆزىتىۋاتقان خەلقئارامۇ بۇ قانداقمۇ بىر مىللەت دەپ قارايدۇ. زاتەن تۋىتتېردا نېمىدە خىتايلار دائىم بىر ئىرقىي قىرغىنچىلىقنى ئۇچراۋاتىمىز، ئاندا ماندا دەپ خەلقئاراغا بىلدۈرسە، خىتايلار دائىم ھۇجۇم قىلىدۇ. ئۇيغۇرلار خۇشال، مانا ناخشا ئېيتىپ ئېيتىۋاتىدۇ، مانا ئۇسسۇل ئويناۋاتىدۇ. مانا ئەركىن ئەمەسما، مانا ناخشىسى بار، ئۇسسۇل ئويۇنى بار، دۇمباق دۇمباق ئويناۋاتىدۇ ئاينا. ئۇيغۇرلار ئۇ ئەركىن مىللەت تۇرسا، ناخشا ئېيتالىغاندىكىن، ئۇسسۇل ئوينالىغاندىكىن، ئۇنىڭدىن باشقا نېمە ئەركىنلىك كېرەك؟ سىلى يالغانچى، ئاقچى كۆكچى دەيدۇ. ھە، ئۇنىڭغا مەن قانداق جاۋاب بېرىمەن؟ مىللىتىمنىڭ ھالى، چەت ئەلدىكى ھالىتى مۇنداق تۇرسا. بىر يۈزىمىز قىزىرسۇن، ئەزىز قېرىنداشلار. بۇنداق قىلىۋەرمەيلى. ھەممە نەرسىنىڭ بىر ۋاقتى بار. ئۇسسۇل ئوينايدىغاننىڭمۇ ۋاقتى بار، ناخشا ئېيتىدىغاننىڭمۇ ۋاقتى بار. يامان ئېيتقىڭلار كېلىپ كەتسە، نورۇزدا ناخشا ئېيتقىڭلار كېلىپ كەتسە، بىر ۋەتەنپەرۋەرلىك، بىر مىللىتىم، ۋەتىنىم دەيدىغان بىر ناخشا ئېيتساڭلار بولىدۇ. ئانىڭدىن كېيىن ھەم دۈشمەننىڭكىمۇ يۈرىكىگە ئوق ئاتقاندەكلا بولىدۇ. ئۇنتۇپ قالمايلى، بىز ئۇرۇشنىڭ ئىچىدە، بىر چوڭ ئۇرۇشنىڭ ئىچىدە بىز، ئەزىز قېرىنداشلار. مەيلى بىز بۇنى ئېتىراپ قىلايلى، ئېتىراپ قىلمايلى، بىز ئۇرۇشنىڭ ئىچىدە. خىتاي زاتەن بىز بىلەن ئۇرۇشۇۋاتقانلىقىنى ئەزەلدىن بەلگىلەپ بولغۇلۇق. تا خىتاي بىزنىڭ زېمىنىمىزغا كىرىپ كەلگەن كۈندىن بېرى بىز ئۇرۇشنىڭ ئىچىدە. ئۇرۇشۇۋاتقان بىر مىللەت ئۇسسۇلنى، ناخشىنى، باشقا نەرسىنى قايرىپ تۇرۇپ، دىققىتىنى شۇ ئۇرۇشقا مەركەزلەشتۈرۈش كېرەك. شۇ ئۇرۇشنى توختىتىش ئۈچۈن، شۇ دۈشمەننى مەغلۇپ قىلىش ئۈچۈن زېھنىنى شۇنىڭغا مەركەزلەشتۈرۈش كېرەك، ئەزىز قېرىنداشلار. بىزنىڭ قىلىدىغىنىمىزمۇ شۇ بولۇشى كېرەك. شۇنىڭ ئۈچۈن خاتا چۈشەنمەڭلار، بۇ يەردە بەزىلىرىڭلارنىڭكى ئۇ ئۇسسۇلغا قارشىكى، ئاقچى كۆكچىكى، مەن ئۇسسۇلغا، ناخشىغا قارشى بىر ئىنسان ئەمەس. ئەمما نەدە ناخشا ئېيتىدىغانلىقىمنى، قاچان ئاڭلايدىغانلىقىمنى، قاچان ئاڭلىمايدىغانلىقىمنى ئوبدان بىلىمەن. ئانام ئۆلەۋاتسا، دادام ئۆلەۋاتسا، ئاچا-سىڭىللىرىم، قىزلىرىم باسقۇنچىلىققا ئۇچراۋاتسا، مەن ناخشا ئېيتىپ، ئۇسسۇل ئويناپ ئولتۇرىدىغان بىر ئادەم ئەمەس. بىز ئۇنداق بىر مىللەت ئەمەس. تارىخىمىزدا خىتاينىڭكى مەينەت قىلىقلىرى بىزنىڭ مىللىتىمىزگە كىرگۈزۈلۈپ، ئادەتلىرى بىزگە مەجبۇرىي تېڭىلىپ قالغۇچە بىزنىڭ تارىخىمىزدا ئۇنداق ئىش بولاپ باققىنى يوق. بىز تارىخىمىزدا خىتايغا قۇل بولۇپ ياكى باشقا نېمە قىلىپ باققان بىر مىللەت ئەمەس. ئاچا-سىڭىللىرىمىز نېمە قىلىۋاتقان، دەپسەندىچىلىككە ئۇچراۋاتقان چاغدا قاراپ ئولتۇرىدىغان، كۆزىمىز يۇمۇۋېلىپ ئۇسسۇل ئويۇنىمىزنى ئويناپ ئولتۇرىدىغان بىر مىللەت ئەمەس. قارشىلىق بېرىدىغان بىر مىللەت. بۇنى بىلىشىمىز كېرەك. مۇشۇنى ئۆگىتىشىمىز كېرەك. مۇشۇنداق كۈندە، نورۇز كۈنىدە مۇشۇنى بالىلىرىمىزغا ئۆگىتىشىمىز كېرەك. ئەۋلادلىرىمىزغا مۇشۇنى بىلدۈرۈشىمىز كېرەك. بالام، ما كۈندە بۇ نورۇز كۈنى، لېكىن ما سەۋەبلىدىن بىز نورۇز ئۆتكۈزەلمەيۋاتىمىز دەپ بايام دېگىنىمدەك، يەنە ئۆزۈمنى تەكرارلاۋېرىپ بارىمەن. 100 يىلنىڭ يازى مەندەك نۇرغۇن ئىنسانلار تەكرارلاۋەردى، تەكرارلاۋەردى، ئەمما يەنە بۇ مىللەت تۈرلۈك سەۋەبلەردىن پىسەنت قىلمايۋاتىدۇ. يەنە شۇ ئۆزىنىڭكى بىلگىنىنى، مېنىڭكى توغرا، مېنىڭكى راست دەپ شۇ خىتاينىڭكى تاتلىق سۆزلىرىگە، نېمەلىرىگە ئالدىنىپ، يەنە مېڭىپ كېتىۋېرىپ بارىسىلەر. ئەزىز قېرىنداشلار، بىزگە ئەڭ ئاخىرقى پۇرسەت بۇ ئالدىمىزدا كېلىۋاتقان. بىز بۇ پۇرسەتتىن پايدىلانمىساق، بۇ پۇرسەتنى قولدىن كەچۈرۈپ قويساق، ئابدۇخالىق ئۇيغۇرنىڭكى 100 يىل بۇرۇن دېگىنىدەك، ئاھ ئۇھ دەپ قالىسەن بىر كۈنى، ئەمما كارغا كەلمەيدۇ. ئاھ ئۇرساڭ، ۋاھ ئۇرساڭ، بېشىڭنى تاشقا ئۇرساڭمۇ، ئەسلىگە كەلتۈرەلمەيسەن، يوقىلىسەن دەپ، 100 يىل بۇرۇن بۇ مىللەتنى ئويغىتىمەن دەپ شېئىر يازدى. ۋە بىز ئۇنىڭغا ھازىرغا قەدەر پىسەنت قىلمايۋاتىمىز. ئەزىز قېرىنداشلار، ئاللادىن ھەممىمىزگە ئەقىل، بىلىم، ئىدراك ئاتا قىلىشىنى، مىللىتىمىزنى، مىللىتىمىزگە، دۆلىتىمىزگە، ۋەتىنىمىزگە، ئۇلۇغ داۋامىزگە بىلىپ بىلمەي زىيانلىق قىلىپ قېلىشتىن، خائىنلىق قىلىپ قېلىشتىن، ساتقىنلىق قىلىپ قېلىشتىن قوغدىشىنى تىلەيمەن. ۋە ئومۇمىي خەلقىمىزنى يۈرىكىگە جاسارەت بېرىشىنى ۋە بىزگە كۈچ ئاتا قىلىشىنى، دۈشمىنىمىزنى تونۇشقا ۋە دۈشمىنىمىزگە قارشى تۇرۇشقا كۈچ-قۇدرەت ئاتا قىلىشىنى تىلەيمەن. دۈشمەنلەرنىڭ تاتلىق سۆزلىرىگە، ئويۇنلىرىغا، سۇيىقەستلىرىگە ئالدىنىپ كەتمەسلىكىدىن، ئالدانماسلىقىمىز، ئالدىنىپ كەتمەسلىك، ئالدىنىپ كېتىشتىن ساقلىشىنى تىلەيمەن. ۋە ئەۋلادلىرىمىزغا ھۆر ۋە مۇستەقىل بىر شەرقىي تۈركىستاندا ياشاپ ئۆسۈشىنى ۋە تەرەققىي قىلىشىنى تىلەيمەن. ئەزىز قېرىنداشلار، ئالدى بىلەن بىز ھەرىكەت قىلىشىمىز كېرەك. ئاللامۇ دەيدۇ، ئالدى بىلەن سەن ھەرىكەت قىل، ئانىڭدىن كېيىن غەلىبە مەندىن. بىز ھەرىكەت قىلماي تۇرۇپ، بىز يەنە مۇشۇنداق قىرىلىۋاتقان كۈنىمىزدە ئۇسسۇل ئويناپ، ناخشا ئېيتىپ، كوللېكتىپ شەكىلدە، شەخسىي جەھەتتىن ئۆزۈڭنىڭ بۇلۇڭىدا قىلساڭ، ئۇ باشقا گەپ. كوللېكتىپ شەكىلدە بۇنداق قىلساق، ئاللانىڭ رەھمىتىمۇ ئۇ يەردە قالسۇن، خەلقئارانىڭ رەھمىتى ئۇ يەردە قالسۇن، خەلقئارانىڭ ياردىمى، ئاللانىڭمۇ ياردىمىگە ئېرىشەلمەيمىز، ئەزىز قېرىنداشلار. ۋە ۋەتەندىكى بىزنىڭ قېرىنداشلىرىمىز، بىزنىڭ تۇغقانلىرىمىز، ئاچىلىرىمىز، دادىلىرىمىز، ئانىلىرىمىز، ئەزىز خەلقىمىز بىزدىن بۇ يەردە خەلقئارا بۇ چەت ئەلدىكى ھۆر دۇنيادا ياشاۋاتقانلىرىمىزدىن ئۇسسۇل ئويناپ ناخشا ئېيتىشىمىزنى تىلىمەيۋاتىدۇ. بىر ھەرىكەت قىلسىكى، بىزنى قۇتقۇزۇش ئۈچۈن نېمە ئىش قىلىۋاتقاندۇ دەپ ئۈمىد بىلەن نېمە قىلىۋاتقانلار بولۇشى مۇمكىن. چۈنكى مېنىڭ چۈشۈمدە بەزىدە مەن ئاشۇنداق نەرسىنى كۆرىمەن. ئۆزىمىزنى تۈزەيلى، ئەزىز قېرىنداشلار. ئۇسسۇل ناخشىغا ئۇنى شەخسىي جەھەتتىن قىلساقمۇ، كوللېكتىپ شەكىلدە بۇنداق قىلمايلى. خىتاينىڭ دېپىگە، ئۇسسۇلىغا، ئويۇنلىرىغا ئوينىمايلى، ئەزىز قېرىنداشلار. ئاللا ھەممىمىزگە ئەقىل-ئىدراك بەرسۇن، ھەممىمىزنى كۈچ-قۇۋۋەت، جاسارەت ئاتا قىلسۇن ۋە بىلىپ بىلمەي قىلغان خاتالىقلىرىمىزنى، گۇناھلىرىمىزنى كەچۈرسۇن. ئىنشاللا، ئەزىز قېرىنداشلار، بىز دائىم دېيىشىمىز كېرەك ئەۋلادلىرىمىزغا، ئىنشاللا، ئەتە ۋە ياكى كېلەر يىلى شەرقىي تۈركىستاندا نورۇزىمىزنى شۇ يەردە بىرلىكتە ئۆتكۈزىمىز دەپ، بۇنى ئۆگىتىشىمىز كېرەك بالىلىرىمىزغا. قانداق يەھۇدىيلار ئىنشاللا ئەتە بىز ئىسرائىلىيەگە قايتىمىز دېگەندەك، بىزمۇ ئاشۇنداق قىلىشىمىز كېرەك. ئەمما بىز ئۇلاردىنمۇ تېخى جىقراق ھەرىكەت قىلىشىمىز كېرەك، ئەزىز قېرىنداشلار. بىزنىڭ ۋاقتىمىز يوق. بىزنىڭكى 1000 يىل، 2000 يىل ياكى نەچچە يۈز يىل ياكى 20-30 يىل ساقلايدىغان ۋاقتىمىز يوق، ئەزىز قېرىنداشلار. ۋەتەننى قىرىدىغانلارنى قىرىۋاتىدۇ، سولايدىغانلارنى سولاۋاتىدۇ. خىتايلاشتۇرۇۋاتقانلارنى زاتەن خىتايلاشتۇرۇۋاتىدۇ. ئەتە-ئۆگۈن ھېچنېمىمىز قالمايدۇ، بۇنداق كېتىۋەرسەك، ئەزىز قېرىنداشلار. شۇنىڭ ئۈچۈن مەن ئېشىق سۆزلەپ كەتتىم. ئاللا مىللىتىمىزگە ئەقىل ھىدايەت بەرسۇن، ئەزىز قېرىنداشلار. ما گېپىمنى تەتۈر چۈشىنىۋالغانلار بولسا، ما ۋىدېئونى قايتىدىن ئاڭلىسۇن. ئاناندىن كېيىن بەزى تاقا-تۇككا سۆزلەر قىلىپ قويغان بولسام، توغرا چۈشىنىشىڭلارنى ئۈمىد قىلىمەن. چۈنكى مېنىڭكى ئەپسۇس ئۇيغۇرچەم يەنە ئاجىز. مەن بۇنى كېلىشتۈرۈش ئۈچۈن قولۇمدىن كېلىشىچە تىرىشىۋاتىمەن. ئەمما ئەپسۇس يەنە ئاجىز. شۇنىڭ ئۈچۈن توغرا چۈشىنىشىڭلارنى ئۈمىد قىلىمەن. ھەممەڭلار ئامان بولغايسىلەر. 2022-يىلى ئەڭ ئاخىرقى يىل بولسۇن بىزنىڭكى مۇساپىرلىقتا ۋەتىنىمىزدىن سۈرگۈن قىلىنىپ ياشاۋاتقىنىمىزنىڭ ئەڭ ئاخىرقى يىلى بولسۇن. 2022-يىلى ئىرقىي قىرغىنچىلىقنىڭ ئەڭ ئاخىرقى يىلى بولسۇن. ئىشغالىيەتنىڭ ئەڭ ئاخىرقى يىلى بولسۇن. ئەمما ئېغىزىمىزدىن لام-لام ئۆتمەيدۇ ئىشلار، ئەزىز قېرىنداشلار. ئەمەلىي ئىش قىلىشىمىز كېرەك. ھەممىمىزنىڭ قىلالايدىغان ئىشلىرىمىز بار. ھەممىمىز مەسئۇلىيىتىمىزنى تونۇشىمىز كېرەك. ھەممىمىز مەن ۋەتىنىم ئۈچۈن، مەن بۇ مىللىتىمنى قۇتقۇزۇش ئۈچۈن نېمە ئىش قىلالايمەن دەپ ئۆزىمىزدىن كۈندە ئاز بولسا بىر 5 مىنۇت سوئال قىلىپ، بىر دەپتەر قەلەمگە يېزىپ، مېنىڭكى مانداق قابىلىيەتلىرىم باركەن، شەخس پۈتۈن بولسىمۇ مەن مانى قىلالايدىكەنمەن دەپ شۇ قىلالايدىغىنىمىزنى قىلىشىمىز كېرەك. قىلالمايدىغىنىمىزدىن ئاللا بىزدىن ھېساب سورىمايدۇ. قىلالايدىغىنىمىزدىن ھېساب سورايدۇ. قىلالايدىغىنىمىزدىن، ئىمكانىيىتىمىز بار تۇرۇپ قىلمىغانلىقىمىزدىن ھېساب سورايدۇ، ئەزىز قېرىنداشلار. خەلقئارامۇ شۇ بىزگە قاراپ ھەرىكەت، ياردەم بېرىدۇ. ئەگەر بىر بىز لاڭ تاسمىدەك يەردە يېتىپ، قىرىلىۋاتساق، ئۇسسۇل ئويناپ، داپ چېلىپ ئولتۇرساق، خەلقئارا بىزگە قانداق بۇ مىللەتتە دەپ ھېچبىر ياردەم قىلىش نىيىتى بولمايدۇ. ئەمما بىز ئۆزىمىزنىڭكى كىملىكىمىزنى ئۇنتۇمىغان تەقدىردە، ئۆزىمىزنىڭكى يولىمىزدىن، نىشانىمىزدىن ۋاز كەچمىگەن تەقدىردە، قولىمىز كەلگۈچە ھەرىكەت قىلساق، ئۇنىڭدىن كېيىن بۇنىڭدىن ھەم خەلقئارامۇ ئىلھاملىنىدۇ، ھەم ئاللانىڭمۇ رەھمىتى كېلىدۇ بىزگە، ئەزىز قېرىنداشلار. رەھمەت. ھەممەڭلارنىڭكى نورۇزۇڭلار قۇتلۇق بولسۇن. ئىنشاللا كېلەر يىلى نورۇزنى ھەقىقىي مىللىي سۈپەت بىلەن ئۆزىمىزنىڭكى مۇستەقىل ۋە ھۆر شەرقىي تۈركىستاندا ئائىلىلىرىمىز بىلەن، قېرىنداشلىرىمىز بىلەن، ئومۇمىي مىللىتىمىز بىلەن ئۆتكۈزۈشكە نېسىپ قىلغاي. ئەسسالامۇ ئەلەيكۇم.